تعالیٰ ہن کل کرنے آں اس کی۔ مشین او پئی سامنے، اس کی تھوڑا ریسٹ دتا، تار شار چینج کیتی، لیکن نویں۔ جیڑا نا اسے گنڈ ماری کنے۔ ٹھیک ہے۔ اے ماری گندی گنڈ اتھوں۔ چھکی گندا فل۔ اتنی اتنی تار تقریباً بچنی چاہیے ادھر بھی۔ ٹھیک ہے۔ ہن ادھر بھی گنڈ ماری گھننے۔ پھر دوواں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ناظرین، کیا حال ہے تساں نے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید ہے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے فضل تے کرم نال ہوسو۔ جتھے بھی ہوسو، اللہ تعالیٰ نے فضل تے کرم نال خیر و عافیت نال ہوسو۔ لکھاں تے کروڑاں درود حضرت محمد صلی اللہ علیہ وسلم نی ذات تے، تے آپ صلی اللہ علیہ وسلم نی آل تے۔ ایک باری پھر حاضر ہیں نویں ویڈیو وچ۔ امید کرنے ہیں کہ تساں کی ویڈیو ماشاءاللہ بہت پسند آسی۔ اج صبح صبح نا ٹائم ہے تے میں آکھیا تھوڑا گھاہ بدھے ہویا سی تے اس واسطے مشین سٹارٹ کرنے ہن انشاءاللہ تعالیٰ۔ تے گھاہ کی کرساں مشین نال تے ولاگ تساں نال بھی انشاءاللہ تعالیٰ شیئر کرساں۔ چینل تے نویں ہو تو چینل کی ضرور سبسکرائب کرے، ویڈیو کی لائک کرے، شیئر کرے۔ اپنا قیمتی ٹائم کڈ کے جیڑی ساڑی سپورٹ کرنے ہو، ویڈیو تکنے ہو، اللہ تعالیٰ نی ذات تساں کی بہوں برکتاں عطا فرمائے۔ تے ساڑے نال بنی تے رہے، انشاءاللہ ویڈیو اچھی ہونے والی۔ اے تکی سکنے ہو کہ گھاہ کافی بدھیا وا۔ تے میں انشاءاللہ تعالیٰ ہن تھوڑی دیر تک مشین سٹارٹ کرنے آں، تساں نے سامنے تے پھر شروع کرساں انشاءاللہ تعالیٰ ولاگ شروع کرساں۔ تے جتنا گھاہ شاہ ہے اس پاسے ہے یا اس پاسے جیڑا بھی ہے، کوشش کرساں کہ اس کی اج تے نہیں کٹن ہونا سارا، لیکن صبح صبح نا ٹائم جیڑا ہے نا، اے تھوڑا ٹھنڈا ٹائم ہونا، اگوں ہن گرمیاں اچھنیاں پیاں، اس ٹائم پھر انشاءاللہ روٹین رکھساں تاکہ اس ٹائم جیڑا ہے نا، اے گھاہ شاہ کٹی چھوڑو، انشاءاللہ تعالیٰ زبردست تے خوبصورت ہو جاسی۔ ٹھیک ہے جی، تو ہن ساڑے نال رہے، مشین سٹارٹ کرنے آں تے اس تو بعد پھر جیڑا ہے نا، گھاہ کٹنا شروع کرساں تساں دے سامنے انشاءاللہ تعالیٰ۔ کچھ کری چھوڑو۔ مشین سٹارٹ ہو گئی انشاءاللہ تعالیٰ، اللہ نے فضل تے کرم نال۔ تھوڑی دیر چلن دینے، ہلکی ہلکی گرم ہو جائے تاکہ پھر کم ٹھیک کر لی۔ اے اس طرح بیلٹ ہے، اے ایسا پانے ہیں جس طرح سکول بیگ پانے ہیں۔ اے تقریباً اے چاہیے مشین، وہ فٹ ہوئی گئی ہن۔ بس ریڈی آ ہن۔ آئی جاؤ جی۔ اساں انشاءاللہ ایسے شروع کرن لگے ہاں۔ نال نال تھوڑی تھوڑی یہ بوٹی بھی کٹنا تے جگہ جگہ میں صاف کرتا ہوں انشاءاللہ تعالیٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتھے زیادہ گھاہ ہووے یا بوٹی شوٹی ہووے، اتھے پھر مشین کی تھوڑا تیز چلانا پینا۔ ویسے ہلکی ریس نال جیڑا ہے نا، انشاءاللہ تعالیٰ اے صحیح کم کرنی۔ گئے لگ بھگ۔ اور یہ دیکھیں جی کرنڈے۔ ماشاءاللہ، تساں تکی گھنو کیسی زبردست کٹائی کرنی پئی۔ تے جیڑا جیڑی صاف کری گھندی، کیونکہ صبح صبح تریڑ ہونی، نمی ہونی، اس وجہ تو جیڑا نا پانی جیڑا ہن کرنے آں تھوڑی جی کٹائی، تھوڑا بڑا گھاہ آیا۔ جی ناظرین، تکی سکنے ہو ماشاءاللہ کہ تھوڑی دیر وچ اساں کتنا گھاہ کپی گھندا۔ ٹھیک ہے، اس طرح انشاءاللہ تعالیٰ یہ دھوڑ دھوڑ بھی ہے تے وچ پانی بھی، نمی شمی ہے تھوڑی بہت جیڑا۔ جغلے۔ ادھر جا پئی جانا، آخری تھوڑا بہت۔ باقی ہن تھوڑے جے رہ گئے، انشاءاللہ تعالیٰ اس تو بعد جی ناظرین، ماشاءاللہ تکی سکنے ہو کہ اتنی صفائی اساں کری گھندی تے تار جیڑا تساں تکی سکنے ہو، تار گھسی گئی کافی ساری تے مشین وی تھوڑی گرم ہوئی جانی، اس واسطے مشین کی وی تھوڑا ریسٹ دیساں تے تار وی انشاءاللہ تعالیٰ چینج کرساں۔ او تھوڑی جی جگہ رہ گئی اس پاسے تکاؤ جی، او تھوڑی جی جگہ رہ گئی، او ٹیارن پئی، او اس کی ہٹاساں تھوڑا جہا، ادھر وی تھوڑا جہا گھاہ ہے، او کرساں انشاءاللہ۔ تے اتھے ایک اس نا لاک ہونا، اے تساں اس طرح اس کی گھماسو تے لاک، اے ٹیسٹر جیڑا لاک وچ پھسی جاسی، اے لاک وچ پھسی گیا۔ ہن تساں اس کی کھولو، اس کی پٹھی چوڑی ہے اس کی، اس طرح کھلسی۔ ٹھیک ہے جی، اے کھلی گیا، اے کھلی گیا، ٹھیک ہے۔ اے تساں تکی سکنے ہو جیڑی اے گنڈ جی لگی ہوئی نے اس پاسے وی تے اس پاسے وی، اس نی اے وجہ ہونی کہ گنڈ نہ لاؤ تو تار وچوں نکلی جانی۔ جس ٹائم سپیڈ نال پھرنا آئے اس ٹائم تار وچوں نکلی جانی۔ اس واسطے ادھروں لانے، ادھروں وی گنڈ لانے، ادھروں وی، تاکہ اگے پچھے نہ جائی سکے۔ ٹھیک ہے جی، اس کی پہلے ادھروں کٹنے ایک پاسوں تاکہ تار نکلی جائے۔ ٹھیک ہے جی، وہ نکلی گئی۔ ہن اس کی ادھروں چھکسو، تار نکلی آئی۔ ٹھیک ہے، ہن رہی گیا مرحلہ اس نے کھولنے نا، تے اس نا اے لاک لگیا ہونا۔ ٹھیک ہے، اے وی ٹیسٹر نال نکلسی۔ تکنے کتنا وچ گند ہونا، چھکنی مشین۔ اے اس کی اس طرح کیتا، اے کھلی گیا۔ ٹھیک ہے جی، اے کھلی گیا۔ اس تو بعد ہن تساں کی تار پانے دا مرحلہ دسنے۔ تار پہلے کٹنے ہیں اس نی۔ ٹھیک ہے جی، کیڑی تار پانا؟ چٹی تار پانی ہے۔ ٹھیک ہے جی، تار تقریباً اتنی پینی ساڈی، اتنا ناپ کری گھنو۔ ناپ تو بعد اے پانے دی تار، ٹھیک ہے، اے تار کٹی گھندی، اتنی تار، اے نظر اچ نہیں پینی چیز، اے تساں تکنے پے ہو، اس نی تار پئی جاسی۔ ٹھیک ہے جی، اے تار اساں پائی گھندی، عارضی طور تے اس کی ایویں رکھنے، ٹھیک ہے، پھر اس نے باقاعدہ فٹنگ کرنے۔ اے اس نی فٹنگ ہوئی گئی، اے چیز اتنے پر آسی، ٹھیک ہے جی۔ ہن اس نے فٹنگ اتھوں کری گھننی ہے۔ اے اس نی فٹنگ ہو گئی، تار کی کری گھنو برابر، جدھر تساں چھکنا چاہنے چھکی گھنو۔ اس نوں ہن اپروں اے ڈھکن لائی، اس کی لاک لائی چھوڑنے، بعد ہی پھر تار کی انشاءاللہ تعالیٰ گنڈ شنڈ مارنے رہساں نال نال۔ اس نے جتنے بھی لاک ہیں تساں او پھسائی گھنو۔ ٹھیک ہے جی، لاک پھسا کے پھر اس کی ہلکا جہا پھیری گھنو، انشاءاللہ تعالیٰ تساں نا کم ہوئی جاسی۔ اے جناب تکی سکنے ہو لاک لگی گئے اس نے، ٹھیک ہے جی، اتھوں کھولنے ہونے لاک لگی گئے۔ اے ہن اس کی جیڑا نا اتھے گنڈ ماری گھننے، ٹھیک ہے، اے ماری گھندی گنڈ، اتھوں چھکی گھندا فل، اتنی تار تقریباً بچنی چاہیے ادھر بھی، ٹھیک ہے۔ ہن ادھر بھی گنڈ ماری گھننے، پھر دوواں نا برابر کری گھننے سائز۔ ٹھیک ہے جی، اے جی ہو گئے تساں نی تیار۔ ہن اس نی صفائی کرنے، تھوڑی جی تکی سکنے ہو، وچ دھاگے شاگے چیزاں جیڑیاں نال چمڑی جانیاں، تکیاں نے وچ گند نکلیا۔ اے اس نا وچ ہونا ہے، گراری جی ہونی، باقی تھوڑی بہت اس نی صفائی کری گھننے۔ جی ناظرین، ماشاءاللہ، فائنلی تساں تکی گھنو کہ اساں اتھوں شروع کیتا سی اس جیڑی پھل والی بوٹی ہے ماشاءاللہ۔ تے پروگرام سی بھی ادھر، لیکن تار لگی ہوئی سی، اس واسطے ادھر نہ گئے، تار جلدی خراب ہو جانی۔ پھر جیڑا نا اے تکی سکنے ہو ماشاءاللہ، اساں تقریباً سارا ہی گھیراؤ کری گھندا۔ اے سارا سارا نال تکنے پے ہو کہ اساں او سارا ایریا ماری گھندا۔ اے ادھروں بھی تساں تکی گھنو۔ تے اے وی تھوڑا جہا گھاہ رہی گیا، اے انشاءاللہ تعالیٰ ہن کل کرنے آں اس کی۔ مشین او پئی سامنے، اس کی تھوڑا ریسٹ دتا، تار شار چینج کیتی، لیکن نویں جیڑی تار دوبارہ لائی سی، او پھر دوبارہ چینج ہونے آلی ہوئی وی۔ تے اے ماشاءاللہ اس سائیڈ اساں کلیئر کری چھوڑی۔ تے اے تھوڑی جی سائیڈ رہی گئی ہے سامنے، تکی سکنے ہو۔ او امبے تھلے زیادہ پتے پے، اتھوں گھاہ کٹایا، لیکن اتھے کٹائی صحیح نہیں ہونی، پہلے او پتے چانے پیسن۔ تے پھر انشاءاللہ تے کل جیڑا نا ساری کٹھی جیڑا تھوڑا جہا گھاہ رہنا اس کی کٹھا کرساں، تے پھر اس تو بعد انشاءاللہ تساں اے تکی سکنے ہو کہ ادھر بھی کافی بڑا ہویا ہوا گھاہ۔ انشاءاللہ تعالیٰ کل صبح اے کٹ کے تے پھر اس تو بعد اس نا نمبر لاساں۔ اللہ تعالیٰ می توفیق دے تے زندگی دے، سارے کی اللہ صحت دے۔ تے ویڈیو کی لائک کرے، شیئر کرے، چینل تے نویں تو ضرور سبسکرائب کری چھوڑے، تاکہ گھنٹی نے جیڑا بٹن ہونا اس کی پریس کری چھوڑیا کرو، پھر آل تے کری چھوڑیا کرو، تاکہ ساڈی آنے والی ہر چنگی مندی جیڑی بھی ویڈیو اچھنی، او تساں کی ٹائم نال پجی جائے۔ تے جیڑا سپورٹ کرنے ہو، بہت شکریہ۔ ہن اجازت منگنے آں، اللہ حافظ۔